تربت ءِ دمگ مند ءَ آبسار ندی ءَ چہ لاش برآمد بوتگ۔ لاش ءِ پجار اسماعیل نصیر ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ ردا مردم ءَ تیرگواری کنان ءَ کوش بوتگ، چوشکہ انگت داں ویل ءِ سبب زانگ نہ بوتگ۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءِ عملہ ءَ کوئٹہ ءِ دمگ لیڈی آباد ءَ رسوکی بوری بند لاش ءِ پٹ ءُ پول کنان ءَ کوش ءَ ہوار برات دزگیر کتگ۔ ملزم مقتول ءِ برات ءَ قتل ءِ اعتراف کتگ ءُ گوشتگ کہ معمولی تکرار ءِ سرا ارش کتگ، پولیس گیش کاروائی کنگ ءَ انت۔ جیکب آباد ءِ صدر تھانہ ءِ حدود قومی شاہراہ بگو پول ءِ نزیک ءَ تیز رفتار موٹر سائیکل ءُ رکشہ ءِ نیام ءَ ٹکر بوتگ۔ چریشی ءِ آسر ءَ یک زالبول ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ بیران بوؤکیں زالبول ءِ پجار عاصمہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ہالانی ردا پولیس ءَ لاش سول اسپتال ءَ سر کتگ۔ تمپ ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ یک مردمے کوش کنگ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں موٹر سائیکل سوار ءَ تیرگواری کنان ءَ عبدالرحمن ولد طارق علی ساکن تمپ ءَ کشتگ ءُ فرار بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ منتقل کنان ءَ حق تحقیقات ءِ آغاز کتگ۔ بلوچستان بار کونسل ءِ گچینکاری ءِ غیر حتمی ءُ غیر سرکاری نتائج ءِ ردا پروویژنل پینل ءَ ہشت ءَ چہ شش نشست ءَ کٹگ ءُ باری اکثریت حاصل کتگ، وہدے کہ دو نشست اپینڈنٹ پینل ءِ ہمت وار ءَ حاصل کتگ۔ کوئٹہ ءَ مجموعی وڑ ءَ 1474 وکلا ءَ ووٹ کاسٹ کتگ۔ کامیابی سرا پروویژنل پینل ءِ وکلا ءَ جشن منائینتگ ءُ گوشتگ کہ وکلا ءِ فلاح ءُ بہبود ءِ واستہ کار برجاہ انت۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ اگاں دیمروی دارگ مہ بیت گڑا مروچی پاکستان دنیا ءِ ہپتمی مزنیں معیشت بوتگ۔ ایکسپو سینٹر کراچی ءَ میری ٹائم ایکسپو ءِ بنداتی مراگش ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان میری ٹائم شعبگ ءِ نمایاں پیشرفت کتگ ءُ شعبگ ءَ سرمایہ کاری ءِ وسیع گمان ہست انت۔ افغانستان ءِ ہندوکش خطہ ءَ زمین چنڈے جھٹکہ محسوس کنگ بوتگ، ایشی ءَ چہ مزار شریف ءَ ہوار بازیں شہرانی ماڑی ءَ تاوان بوتگ۔ میڈیا رپورٹس ءِ ردا جتائیں ویل ءَ کم ءَ چہ کم 20 مردم بیران بوتگ، 320 ٹپی آں۔ زانگ بہ بیت کہ روکیں سال ءَ اگست ءَ 6.0 شدت ءِ زمین چنڈ ءَ افغانستان ءَ 2000 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔